آؤ اس مستور نوں رولویے، جیندے 18 بھرا ہن تے ہر موڑ تے مریندی رہی۔ آئیاں نول 12۔ میں صدقے ونڄاں۔ 12 اجڑے چمن۔ ذرا میرے بچے تھوڑے کنٹرول کرو۔ کݙاں تاں وسدی ڳئی۔ عجیب ذکر ہے، مومناں دی سک مکدی نہیں۔ آہدی رہی ہے ویر، میں مدینے آلی زینب ہاں۔ آواز آندی ہے، کمینے لوک، بھیݨ پردہ دار ہے، میں میݙا اماں دا مہمان۔ بی بی آہدی ہے، حسین، میں غازی دی بھیݨ ہاں۔ واہ بھائی واہ، میں صدقے جاواں۔ کیڑھا شیعہ جیڑھا ہائے نہیں پیا کرے؟ نوکر، نوکر، نیاز مند نوکر ہاں۔ آہدی رہی ہے ویر، بدمعاش لوک ہن۔ آواز آندی ہے، پردہ دار ہاں، میں کلی نہیں، میریاں بھرجائیاں نال۔ آواز آندی ہے، منگ دعا، شالا بھیݨ مر ونڄی۔ ہر بندہ رو پیا ہے۔ انہاں ویݨاں دے بعد شام the time. آہدی رہی ہے، حسین، میں غازی دی بھیݨ ہاں۔ آواز آندی، اکبر دا بابا، میرے ماݨ مک ڳئے۔ صدقے جاواں۔ ڈیگر ہو ڳئی ہے بھائی، میں نے ویکھی حسین دا واسطے ہتھ نہ ٻنھو، نوکر ہاں بابا، ہزار واری آکھیا۔ ذہن میرا کجھ ہور ہا۔ جی۔ حسن تے حسین دے ہوندے عباس تے ماݨ کیوں کیتا ہووے؟ ہائے، میں صدقے جاواں۔ ڳل تساں سݨی؟ حسن تے حسین جیسے امام بھراواں دے ہوݨ دے باوجود علی دی دھی ہر موڑ تے کیوں آہدی ہئی، غازی، میں اوہو زینب ہاں۔ آہدی رہی ہے، المالا، میرے ماݨ مک ڳئے۔ آہدی رہی ہے، بھیݨ رل ڳئی ہے، جواب ݙیویں ہا، او میرا کائنات دا سردار۔ آہدا پیا لٹی آئی شام۔ ہائے، میں صدقے ونڄاں۔ غریباں دی آئی تھک کے کول بھرا دے۔ واہ پئی آہدی ہے ہوئیاں، انج زخمی ہوئے بند نہیں منہ زخماں، صدقے ونڄاں۔ رو بے شک نہیں، میری ڳل دا جواب ݙیو۔ شام غریباں، علی بادشاہ دی دھی نوں او کیڑھا زخم لڳا؟ پئی آہدی ہے ہوئیاں، انج زخمی ہوئے بند نہیں منہ زخماں۔ سݨسیں بھائی؟ بی بی آہدی ہے، میں واپسی لٹ وچ او گھن آئی آں، جیڑھے سڑ ڳئے خط صغریٰ۔ رو کے آہدی کھڑی ہے، جے سچ پچھدا ہے، تیری موت توں ودھ مینوں ہن ارمان رضا۔ تساں تھکے ٻیٹھے ہو یار۔ جے سچ پچھدا ہے، تیری موت توں ودھ مینوں ہن ارمان۔ قدرتی ٹائم ایہو جیہا بݨ ڳیا ہے جو ݙیگر ہو ڳئی ہے، شام ہو ڳئی ہے۔ جیڑھے سادات ٻیٹھے ہو، معافی ݙیوے آئے۔ اجازت ݙیو تے علی دی دھی دا ݙکھے جاویں سݨاواں۔ آہدا پیا نائی ݙیگر ڈھلی، او عالیہ دے ڈھلی سر توں پاک ردا۔ اوں ویلے آن دی امڑی کوں آیا یاد عباس، صدقے ونڄاں۔ نوکر ہاں، آہدا پیاں کر منہ تے برقع، او والاں دا، آ کے شمر کوں ڄائی زہرا۔ بی بی آہدی ہے، مینوں قتل چا کر اکبر دے شہر چ، میری لٹ نہیں پاک۔